қаҳрамонии ҷаҳони ҷудо беҳтаринҳоро ҷамъ меорад. Чемпионати ҷаҳон оид ба ҷудо аз 19 то 23 май дар шаҳри Абу-Даби, Амороти Муттаҳидаи Араб баргузор мегардад. Дар мусобиқа 683 варзишгар аз 110 кишвари дунё ширкат меварзанд, ки рақобатҳо аз рӯи 14 вазн барои имтиёзҳои олимпӣ барпо мешаванд. طبق اطلاع سامانه رسمی فدراسیون بین‌المللی جودو، تاجیکستان در قهرمانی جهان 9 ورزشگر محمد صالح قواتов در وزن تا 60 کیلو، عبید جبов در وزن تا 66، امامعلی نورعلی نیز در همین وزن، بهروز خواجه‌زاده در وزن تا 73 کیلو، سامان محمدبekov در وزن تا 81 کیلوگرم، کامرانشاه استوپیریان در وزن تا 90 همراه محمدجان عبدالجلیل‌زاده، جهانگیر مجیدов در وزن تا 100 کیلوگرم و تیمور رحیمov در وزن جمعی 100 کیلو معرفی میکنند. تذکر می‌دهیم که یگانه مدالی که پهلوانان ما از رشته جودو به دست آوردند نشانی برنجی رسول باقیف به حساب می‌رود که این نتیجه سال 2007 رقم زده شده است.